لوٹاں، ببخشی لوٹاں چے؟ ہچ کار نہ کن۔ اس کے یہ ماچ پا لوٹاں بورتا پا سا تباہیں۔ اے کئی دی؟ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ جوڑے ڈاڈے؟ چطور، ٹائٹ ہے، برابر ہے؟ واجہ ما اتکو کٹگ رندا۔ زانے کٹگ موسم ہے انی۔ او واجہ کٹگا بازیں کٹگ، تو چچو کیلو برے؟ کیلوے ما 15 دئیگا واجہ۔ تو نہ سمجھے، ما زری نہ لوٹوں، پہ ورگ واسطہ بروں۔ ملا زانا پہ ورگا زر نہ دیاں؟ شما عجب کنے۔ باغ اشکی کٹگی، کد من ماشین نہ شما دات نہ کنے، زکاتا چی کنے، زکاتا بدیے منا۔ واجہ سیٹھ زکاتا دئیگے مدرسہ و طالباں، زکاتی موچ غریباں، فقیراں۔ ترا اشی چی ماشین نیہ پہ زکات لوٹے۔ واجہ ما دئیگانے طالباں۔ واز دانم کد وت ماشین 1600 نے پرے دے گوانڈ کد وت ماشین میں چنو۔ تو بیا تو۔ چی؟ بچہ ترا گوشوں۔ واجہ، ای باغ صاحب دانے، ما وا کاروالا یوں، باغ صاحب کرا اجازہ گرے، منا و اجازہ ہی نہیں۔ شرط باغ صاحب کجی؟ باغ صاحب لوگا ہیں واجہ، مرچی جمعہ نیاتکا۔ لوگا نیاتکا؟ انا۔ ما مردم نہیں، ما شتے۔ پد کٹگی مردم نہ شما۔ گڑا واجہ یہ زحمت کشتا، شما انچو مفتا لوٹے۔ یہ ملا وا عجب کن کن با ہر روم سربانا چو کٹگان کٹگا یہ گوشتی کلنڈا ظاہر مورا عذاب کتا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ماشاءاللہ، موزاں بار کتا۔ او واجہ، ماشاءاللہ، موز مئے براں، یہ فصل شوق ہے آرتا۔ او ماشاءاللہ، بار مار برابر۔ ہاں۔ غلام جان، برش پور کن، موزاں چو ڈبل کن۔ انہ واجہ، بچہ صاحب تو واجہ شاہیم مئے گورا نی مرچی، مرچی شاہیم نی۔ شاہیم و نلوٹی گونی، گونی پور کن کئے نا؟ واجہ چو و زانگ نبی چچو کیلو آں۔ کیلو آ چی کنئے؟ گڑا واجہ ما بزانوں یہ چچو کیلو آں، چچو زر ترا بگروں۔ زر رو لوٹے دن تو۔ ہاو واجہ زر نہ لوٹو، تو انی وتی دکان مفتا چیز دے، یہ پا بوئی زر و لوٹی واجہ۔ بچہ ما ہچ نہ زانوں، ما وتی موز بارا لوٹوں۔ غلام برو، برو پرچین بیا۔ اے غلامو بیا، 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 بیا ادا۔ واجہ ما و کاروالیں گر تو برو سودا بگا باغا گا تو منا گپتا۔ منی خیال ترا لاٹ ورگی ہے منی مرچی۔ میار چی ہے واجہ؟ ہاں باغ والا صاحب ہیں، وہ تو نشتا۔ ترا گپی چیزی ہیں، برو بگوشی۔ تو منا گپتا بریں وہ تو بریں، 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 بریں۔ سوار بریں۔ غلام۔ بیا۔ واجہ سلام علیک۔ سلام ورحمت اللہ۔ سلام علیکم۔ واجہ جوڑے ڈاڈے۔ واجہ، ایشی گونی ہے، گوں کشی موزی موقع۔ گڑ موز بدے نا۔ بلے یہ گوشی منا مفتی بدے۔ مفت و نیک بسر نی مرد چاکلیٹ نہ دیا وا۔ ما ہمشی ای گوشوں سار گپتا منی جنگا۔ مفتی موز نہیں دمے کر۔ ما وتی بارا لوٹوں، شما موز و باز کشتا۔ ارے 200 بدے نا، مرا کاچنو نا۔ ناکو شما 200 بدے، برو ناکو کاچن۔ آ کرا کاچن اینگو مچن۔ آ ما کرا برو، ما کرا۔ کڑب مڑب بوں اسے ما گو چین گوں۔ واجہ نی ایش فیصلہ آ کن، یعنی میں سرا کپتا۔ اے موزاں در تی بارے ما۔ شما کار کتا، زحمت کشتا، نہ مارا چما وابا، نہ مئے لاپا ورگی ہستیں، نیک بسا شما کائی مفتا مارا موز بدیے۔ انچو چنگ ٹیم بی، شما درو ظاہرے۔ یکیوں نے ماشاءاللہ۔ ردا، ردا کائے کہ مارا موز بدیے۔ چوگڑا ما کار کو۔ یہ سب مردم لوگا واپسی بہتریں۔ یہ وڑا مکن شر نہیں نا۔ ما موز نہ لوٹے، میں جیندا مجنے۔ جنگی و نہ کپتا، نیک بستان شما رو وتا رو ہیچ زانگ نی۔ واجہ زی ملا و کت پرای دیار چی پورکا کٹگا۔ ما گو واجہ ادا نے، منا اجازہ نی، ما پہ علتی گالی۔ کجا ملا؟ ہمیں میں مسیت ملا نا وہ دا۔ ارے، اشیا بیا واجہ۔ اشیا ہوں نیک بسرا۔ و تو نماز دے مسیتا نے، تو چکاریں باغانی، کٹگانی۔ مردم زحمت کشتا، باغ پہ باغ من کٹگ بدیے۔ ما بابا، اشی کٹگاں پر لوگ توکا رسین اشی ایگاں۔ یہ دو نظیر ایک چی ماشین نہ پر کن۔ مشکل نہیں، ماشین نہ پر کن بدیے، میں ملا ہیں، اشیا بدے۔ ایشی دائیں بلے پول سرا بابا باگ باگ ما بھی ما ترا واتی لوگ دپے رسینے۔ سر۔ تو واجہ دو موز زیرے؟ واجہ گونیا زیر بریں۔ کد ورگا دو سے اوش بار گوں۔ سار گوشت۔ مولا۔ کجا مولا؟ مولا یا آ کس میں مولا ابوبکر کا بھی دیتے۔ چون وسرا موترا سوارے سیٹ ہزار شمارا۔ باغ پہ باغ مارا موز بدیے۔ برے دکان دیر موز موچ سبزی فروش ہستے۔ تو دکان چیزاں مفتا دے۔ اچھا، کاسی ہے نا؟ سار والا ہی خوش۔ دیکھ وڑی ہے نا، بیا مارا موز بدیے۔ ہاں، مفتی مال۔ زیرے مردم، یہ موزانا با۔ وہ سبزی فروش ہمرے زیرے۔ تو برو باردا زیر، برو آپ تاریں۔ برو، برو مغربی نی، شپ بھی رندا۔ برو آپ تاریں۔ برو۔ یہ مولا کہاں ہے، چیز کہاں ہے، شب بدے۔ مولا بدے، مولا لاپسی۔ نہ، نہ، مولا بدے، مولا بدے۔ بلے سیٹاں، نیک بس، بیا مارا موز بدیے۔ باغ پہ باغ موز لوٹاں۔ سبزی فروش موز موچ۔ برو بگرے ہمودا موز زیرے با۔ ہزار شمارا 200 میلیون موتراں سوارے شما۔ چوڑ واجہ۔